السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس إن الله لا يهدي القوم الكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ راجے مڑاداریں بچ و گران و گرانازیں دوتگاں۔ گوستگیں آیتانی تہا گوستگیں امت و قوم و راجانی راہ و رواج و رفتار بیان بوتتنت و اے آیت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دلبڈی ہم ہستن و سکین ہم۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں ذات آ بنجاہ و بنیاد و مرکزیں پہ امت ءِ ایدگہ کس و فرد و افراداں۔ و رسول ءَ چہ ڈباہے و ذمہ واری کہ گوں آ یقیناً کوتاہ نہ بیت۔ امت ءِ معاملہ ءِ تہا اللہ رب العزت وتی رسول ءَ کہ تاکید فرمائینیت، اے پہ امت ءَ درس۔ رسول تا اللہ ءِ سرکنوک، اللہ و آئی مخلوق ءِ درمیان ءَ قاصد و کلہ آروکیں، بلے اے رسول بشیر و نذیر انت، مستاگی دیوکیں حقیں چیزانی پہ خیرواہی، پہ غمواری، ڈاہ دیوک و ترسینوکیں ہم حقیقتیں ڈاہ و بیمانی کہ ہستاں و ہمے ترسینگ و ڈاہ دیگ ءِ تہا ہم خیرواہی پہ راج و امت۔ تو امت اے معاملہ یعنی تہا رسول ءِ بابت ءَ اللہ ءِ حکماں بچاری۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک۔ او پیغمبر، تو سر کن امت ءَ را ہمک آ فرمان و حکمے کہ چہ من اللہ ءِ طرف ءَ پہ تو دیم دیگ بی، دیم دیگ بوتگ۔ قرآن ءِ آیتاں یک پہ یک ءَ، قرآن ءِ آیتانی مقصد و مفہوم ءَ دانگ پہ دانگ، و انسانیت ءَ را ہم اے پیم کہ کسے بے بہر و محروم مہ بیت چہ اے خبر ءَ کہ اللہ ءِ کلہ و پیغام تو آرا سر کرت۔ بلغ ما انزل الیک۔ و فرمان کہ من ربک، اے ہم پہ امت ءَ، پہ انسانیت ءَ، پہ ہما کساں کہ محمد صلی اللہ علیہ وسلم آیانی طرف ءَ اللہ ءِ پیغمبر انت، پہ آیاں، یعنی دگہ یک مخلوقے ہم ہست کہ نام انتی جن، پہ اے تمامیناں اے خبر پدر بہ بیت کہ من ربک، ہرچی کہ کیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا، آ چہ اللہ ءِ طرف ءَ۔ پمشا فرمان کن، بلغ ما انزل الیک من ربک۔ چہ تئی رب ءِ طرف ءَ ہرچ حکمے و خبرے و پنت و پیغامے کہ کیت، آرا دیما بر، آرا سر کن۔ امام زہری رحمۃ اللہ علیہ قول، اللہ رب العزت وتی فرمانا نازل فرمائیں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیانا ہما پیم کہ حق انت تا امت ء سر کن۔ گڑا امت ء سرا فرض و لازمی انت کہ آ اے حکم و فرمانانا قبول بکنت و ہمشانی پایبند بہ۔ دگہ راہ مہ پٹی۔ وإن لم تفعل فما بلغت رسالته۔ اگر تو اللہ ء حکم و پیغامانا سر نہ کرت تا اللہ ء بندیاں، گڑا فما بلغت رسالته، اشی معنی اش انت کہ تو اللہ ء ایرگہتگیں کلہ و پیغامانا آیانی واہندانا سر نہ کرت۔ تو امانت ء را پہ آئی واہندا نہ برتا و سر نہ کرتا۔ و اے اللہ ء کلام و اے وحی اللہ ء مالن و اللہ ء پیغامن و پہ انسانیت ء۔ یک طرفے اللہ ء مالن و دومی طرف انسانیت ء واسطہ یک کلہی کہ یک امانتی بوت، چہ آ طرفا ہم اللہ ء گورا ہم پہ مخلوق ء۔ گڑا اشی معنی اش انت کہ فما بلغت رسالته، گڑا تو اللہ ء پیغام سر نہ کرتا۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ ء را جست کنگ بوت، عبداللہ ابن عباس رضی اللہ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء رودینتا چو حضرت علی رضی اللہ عنہ ء پیما۔ بلے خیر، اے کستر و آ مستر۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ ء را یکے جست کو کہ واجہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء یکے و ناکو زہت ئے، آئی دست ء چیرا رستگ ئے، تئی گورا ہنچیں ہبرے، چیزے، رازے چہ اللہ ء حکم و فرمانا ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء آرا اشتا و چیری داتا و ظاہری نہ کرتا؟ ابن عباس گوشت کہ کسی اے پیمیں ہبر کا آ دروگ بندے۔ زاناں تو اے آیت نہ اشکتا کہ بلغ ما انزل الیک من ربک۔ و پدا اے یک قسم بیہارے کہ وان لم تفعل فما بلغت رسالته۔ اگر تو اے کار نہ کو، گڑا تو بزاں اللہ ء پیغام و کلہ سر نہ کرتن تا اللہ ء مخلوق و بندے۔ اے یک گپ۔ و دومی خبر، او پیغمبر، یقیناً تو تمامیں جہان ء جنگ زرتا، چہ وتی لوگ ء تہا بگرے تاکہ دنیا ء کنڈ و کنارہ ہم بروے۔ وقتی کہ تو گوشے لا الہ الا اللہ، اے لا الہ الا اللہ ء اولی منکر چہ تئی جند ء لوگ ء تہا انت۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم ء ناکو ابو لہب چہ ہمشاں نہ صرف کہ گون ات، بلکہ ہمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ہمراہ ات۔ ہر کجا کہ اللہ ء رسول ء یکے ء را خبرے بگوشتیں، گوشتے، او واجہ، ایشی ہبر گوش مدار، ایشی من زانیں، منی برازہتے۔ واللہ یعصمک من الناس۔ تو زرتا تمامیں جہان ء جنگ و دعوی ء دیم، بلے دلجم بو کہ اللہ ترا رکینوک و حفاظت کنوکیں چہ مردمانی ہر پیمیں تکلیف و آزائی، یکی جانی نقص، مالی نقص، شرف و عزتی نقص، ہچ نہ بی چہ ایشانی طرف۔ اللہ ترا رکینوک و چڈائینوک۔ پہ اے ترس ء تو اللہ ء خبرا چیر مدے کہ ترا کشن۔ اللہ ترا رکینوک۔ اللہ رب العزت ء وتی رسول ء را رکین۔ حضرت عائشہ رضی اللہ عنہ فرمان کا کہ ابتدائی روچان چند وقتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء ڈاہ محسوس کو و تمنائی کو کہ دریگتی یکی ء پاسداری بکرت، نگہبانی بکرت۔ اللہ ء رسول یک تمنائی ات۔ گو ہمے تمنایا یک صحابی آہت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء لوگ ء اطرافا و ہمے پیم مارگ بو کہ سلاہی ء تواریں۔ سلاہی ء کارمرز بوگ ء تواریں۔ مثلاً زہم ء شیکگ ء توار۔ کئے واجہ؟ عرض کو صحابی کہ من فلانی ہوں یا رسول اللہ، اہتگوں کہ تئی پاسبان بباں۔ گڑا پدا اللہ رب العزت آیت نازل فرمائیت کہ واللہ یعصمک من الناس، اللہ ترا رکینوکیں، ہچ پرواہ مدار۔ و روایتاں تیم ہستیں کہ حضرت عباس رضی اللہ عنہ ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاسداری و پاسبانی کو۔ مکہ مکرمہ ءَ چہ ہجرت ءَ پیسر ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکو ابو طالب کہ مسلمان نہ ات، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاسبانی مردمی داشت۔ نو کہ اے آیت کہ نازل بوت، فرمان کہ واللہ یعصمک من الناس، نہ، من پاسبان و چوکیدار نہ لوٹاں، برو ہر کس کہ اے نیت آتا پیشا، برو آرام و بوپس۔ ان اللہ لا یہدی القوم الظالمین۔ یا رسول، تو بلغ ما انزل الیک من ربک، تئی ڈوبا ہیں، تئی فرض، تو اے کار پکن، بلے اے چیز ہم بزن کہ واللہ لا یہدی القوم الکافرین۔ اللہ رب العزت راہ شون ندنت کافرانا، ہمایانا کہ زاننت و پادا بردینت، زاننت و منکر بنت، اے کفر کنوکاں و ایشانا اللہ نزوری، اے لنش و پتاراں، ایشان اللہ نزوری، جنت خاطرا اللہ ایشانا ہدایت، ایشان جاہ، دگہ جاہے اللہ گچین کرت، بلے تو وتی کارا بکن، بلغ ما انزل الیک من ربک۔ اور ہمیں تبلیغ و ہمیں اللہ کلام سر کنگ چہ رسول صلی اللہ علیہ وسلم پہ امت ءَ۔ امت ہر وقت، ہر دور، ہر طبقہ مردمانا باید کہ اللہ کلام آیانی دست و دل و سینگانی تہا ببی۔ اللہ کلام چہ آیانی رفتار و کردار و چہ آیانی زبان و چہ آیانی عقل و ہوش و گوشا دنیا دیما بیت۔ عمل بکننت و پیش بدارنت، برونت و پیش بدارنت۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و چیزے کہ عرض کنگ بوت، اللہ رب العزت ایشی مئے و شمئے آخرت توشگ بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد۔